ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ، ياخشى تۇرۇۋاتامسىلەر؟ ئۇيغۇر كاپىتاندىن ھەممىڭلارغا سالام، ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولسۇن. يەنە ئۇزۇن بىر ۋاقىتتىن كېيىن دىدارلىشىش نەسىپ بوپتۇ مانا. ۋىدېئوغا ئالىمەن، ۋىدېئوغا ئالىمەن دەپ تېلېفونۇمنىڭ سىغىمى توشۇپ قاپتىكەن. شۇنى بىر تازىلاپ بېكالغۇدەك ۋاقىت يوق. ئالدىنقى قېتىم بىر تازىلاپ قىلغانتىم-دە. يەنە ساياھەتكە چىقىپ، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، بارغان يەرلەردە رەسىمگە چۈشكۈمىز كېلىدىكەن. كىچىك-كىچىك ۋىدېئوغا ئېلىپ دېگەندەك يەنە تېلېفونۇم قىلىپ قاپتۇ، توشۇپ قاپتۇ. ئالدىنقى قېتىم ئالغانتى، مەسىلەن، ئالدىنقى ھەپتە. شۇ 7-8 مىنۇت ئېلىپلام، ۋىدېئو كېسىلىپ كېتىپ قالدى. گەپ قىلىپ تۇرسامچۇ. شۇنىڭ بىلەن ۋىدېئونى يۈكلىگۈم كەلمىدى. ھازىر قايتىدىن مانا يەنە غەيرەتكە كېلىپ، ۋىدېئو ئېچىۋالدىم ھازىر. ھازىر نەدىن نەگە ماڭدىم دېگەندە قېرىنداشلار، ئىستانبۇلدىن يۈكنى ئېلىپ، بۇرساغا كېلىپ، بۇرسادا دېمىرتاشتىن ئەگىلىپ، بىلەجىك تەرەپكە ماڭدىم. ما ئىستانبۇلدىن ئەكەلگەن يۈكنى شىركەت، شۇ بىلەجىكتە بىر سېمونت زاۋۇتى بارتى، شۇ زاۋۇتقا ئاپىرىپ چۆگىلىتىپ ئەكەلمىسەڭ بولمايتتى، دېدى بۇلار. بىز ئادەتتە ما نېمىلەردىن ئالغان يۈكلەرنى ھېلىقى خەتەرلىك خىمىيىلىك يۈكلەر بولغاچقا، ھېلىقى باقانلىق سىستېمىغا كىردى دەڭلار، دۆلەتنىڭ سىستېمىغا. ما يۈكنى ما شىركەتتىن ئالدۇق، ما خىلدىكى يۈكنى ما شىركەتكە تۆكىمىز دەپ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ شىركەت ھازىر شۇ مېنى ئاپىرىپ ئەكەلگەن دېگەن شىركەتكە تۆككەن بولۇپ، ئاشتا كۆرۈنەپ ئۆزىنىڭ شىركىتىگە تۆكمەكچىكەن بۇ يۈكنىچۇ. شۇڭا ھازىر ئاشۇ شىركەتكە بېرىپ، سەن بىر يېرىم سائەت ئۇخلامسىمۇ ماشىنىدا، يا تېلېفون ئوينامسىمۇ، بىر نەرسىنى قىلىپ، بىر يېرىم سائەت ئويالىنىپ، ئۇنىڭدىن كېيىن شىركەتكە بوشاتقىن يۈكۈڭنى دېدىچۇ. ھە، بولدى دەپ، شۇڭا ھازىر مەن كىلومېتىر ياپساملا بولغاندىكىن، يولدا ماڭساملا بولغاندىكىن، ماڭىمۇ خوش ئاقتى. ماقۇل دەپلا ھازىر بىلەجىككە ئېلىپ ماڭدىم مانا يۈكنى. ھازىر كەستەلدە مەن. كەستەل نېمە تەرەپلىدە؟ بۇرسانىڭ. ھە، ئۇنى قىلىپ، بۇنى قىلىپ، ئارىدا بىر ۋىدېئوغا ئالىمەن دەپ، بۇ ۋاقىتتا ساياھەتكە چىقىپ قېلىپ، بىر ھەپتە جۆگىلىپ قالدۇق. ئولايلار بولۇپ كەتتى، ئۇ ساياھەتكە رۇخسەت ئالالماي شىركەتتىن ئىچىمنى پۇشۇرۇپ. ئادەتتە تۈركىيەدە ھېلىقى رەسمىي ئىشقا كىرىپ، 6 ئاي توشمىغۇچە يىللىق ئىزىن بەرمەيدىكەنچۇ. يىللىق رۇخسەت بەرمەيدىكەن يەنى ئىشچىلىرىغا. مېنىڭ دوستۇم گوللاندىيەدىن كەلگەنتى. ئۇنىڭ بىلەن بىللە ئوينىمىسام بولمايتتى زاتەن، بىللە نېمە قىلىمىز دەپ ساقلاپ، ئۇ ماڭا ساقلاپ ئاشۇنداق نېمە قىلغانچۇ. شۇنىڭ بىلەن ئاغىنەم كېلىشتىن بۇرۇن شىركەتتىكىلەرگە دېسەم، بېرەلمەيمىز، ئاقتى، كۆكتى دەپ بەك ئىچىمنى پۇشۇرۇۋەتتى. بېرەلمىسەڭلار بېرىڭلار، ئىشقىلىپ بىر شەكىلدە ئىدارە قىلىڭلار، مەنمۇ جىق ئىشلارنى ھازىرغىچە ئىدارە قىلىپ كەلدىم. ھېيتنى ھېيت دېمىدىم، بايرامنى بايرام دېمىدىم، يەكشەنبىنى يەكشەنبە دېمىدىم، نېمە دېسەڭلار تامام دەپ شۇ چىقىپلام ئىشلەۋاتىمەن. ئەمدى سىلەر بىر شەكىلدە نېمە قىلمىساڭلار، بۇنى بىر ئىدارە قىلىپ تۇرمىساڭلار، ئىشتىن چىقىشىمنى بەرسەڭلار مەيلى دەپلام تۇردۇم. راستلام ئەمدى ئۇ ئاغىنەممۇ ئۆزۈمنىڭ بىر تۇغقان قېرىندىشىمنىڭ ئورنىدىكى ئاشتا دېگۈدەك ئاغىنەمچۇ ئەمدى. ئۇنى دەپ رۇخسەت ئالالمىسام زادى چىقىپ كېتەتتىم ئىشتىن. ئاشتا بىلىمنى باغلىغانتىم. ھەمىشە كەلمەيدۇ ئۇلارمۇ دەپ. شۇنىڭ بىلەن ئۇلارمۇ مېنىڭ نېمەمگە قاراپلام، تامام، بىز نېمە قىل، بىر شەكىلدە نېمە قىلدى. ئىدارە قىلدى دەپ نېمە قىلدى، بىر ھەپتىلىك رۇخسەت بەرگەن بولدى. شۇنىڭ بىلەن بىزمۇ شۇ ئاغىنەمگە نېمە قىلىپ، بىر ھەپتىلىك ماشىنىنى كىرالاپ، بىر ھەپتە ئوبدان ئوينىۋالدۇق يەنە. قانداق نېمە قىلدىڭلار دېگەندە، ماشىنا نەدىن كىرالىدۇق دېگەندە، ماشىنىنى ئامال بار كرېدىت كارتىڭلار بولۇپ قالسا قېرىنداشلار، ماشىنا كىرالايدىغان ئىش بولۇپ قالسا، ئاۋېستىن كىرالاڭلار، تۈركىيەنىڭ رەسمىي، ھېلىقى، رەسمىي فىرمىلىرىدىنچۇ. ئۇيغۇرلاردىن ئالساڭ بولمامدۇ، ئەي، ئۇيغۇرلارغا كەتسە بولمامدۇ، پۇلۇڭ كەتسە دەپ ئويلىغان بولۇشۇڭلار مۇمكىن. ئۇمۇ توغرا، لېكىن ئۇيغۇر قېرىنداشلار بىلەن پاراڭلاشسام، بۇلارنىڭ ماشىنىلىرى كۆپىنچىسى كىلومېتىر سانى، كۈنلۈك سانى ئازكەن، 250 كىلومېتىر. 200 كىلومېتىر دېگەنلىرىم بولدى ھەتتا كۈنلۈك نېمىسىنىچۇ، كىلومېتىر نېمىسىنى. ئەگەر بۇنى ئۆينىڭ ئالدىغا تىرەپ قويغىلى بولماس، ھەيدەيمىز ئۇ ئالغان ماشىنىنى. شۇڭا ھە، بوپتۇ دەپ، بىر ئىككىسىنى ھاۋالىشىپ باققان بولدۇم. پۇلىسىغا قارىغاندا، باھاسىغا قارىغاندا، شۇ كىلومېتىر سانى سەل ئازكەن ماشىنىلارنىڭ. ئۇنىڭدىن كېيىن مەنمۇ شوپۇر بولغاندىن كېيىن يولنى بىر ھېسابلاپ بېقىپ، ئانچە مۇنچە نېمىلەر قاراپ، نېمە قىلسام، ئۇلارنىڭ بەرگەن نېمىسى يەتمەيدىكەن. ئۇنىڭدىن كېيىن كىلومېتىرسىغا بەزى 5 كوي، بەزى 6 كوي دېدى، ئېشىپ كەتسىچۇ. ماڭا سەل قىممەت بىلىندى. ئۇ تۈركلەرنىڭ نېمىسىگە قارىسام، 500 كىلومېتىر ئىكەن كۈنلۈك سىنىرى. يەنى كۈنلۈك ئۆلچىمى. ئۇ ماڭا ياقتى بىر تەرەپتىن. ئۇندىن كېيىن كىلومېتىرى ئېشىپ كەتسە، كىلومېتىرغا 3 كويدىن پۇل ئالىمىز دېدى. ئۇمۇ بولىدىكەن. ئۇمۇ خېلى نېمىكەن يەنى. مۇۋاپىق كەلدى ماڭا. ئۇنداق بولغاندىكىن تامام دەپلام شۇ تۈركلەردىنلام كىرالىۋەتتىم. كرېدىت كارتا بولسا بولدى يەنى. شۇ كرېدىت كارتا بولمىسا بولمايدىكەن، ئاشتا دەپ نېمە قىلدى. كرېدىت كارتام بار، ئاشۇنىڭغىلام كىرالاپ قىلدۇق. ھېلىقى ئىئادە نېمىلىرىمۇ دېپوزىتونىڭچۇ بەك ياخشىكەن، مەن بەك مەمنۇن قالدىم. قانداق دېسەڭلار، ئاشۇ كۈن ئىچىدىلام ئىئادە قىلىپ بەردىڭلار. چۈش سائەت 12دە بەردۇق ماشىنىنى. بىر ھەپتە ئويناپ بولغاندىن كېيىن. ئۇنىڭدىن كېيىن چۈشتىن كېيىن سائەت شۇ 4:30، 5لەر بىلەن، يەنى 4 سائەت ئەتراپىدا پۇلۇم كەپ بولدى كارتىغا. ھېلىقى دېپوزىتىڭ ياندى دەپچۇ. قايتىپ كەلدى ساڭا دەپ. بۇ دەمگىچە ھېلىقى بۇدگەت، ئىككى-ئۈچ تال نېمىدىن، 360 مالاردىن كىرالايتتىم. ئاۋېستىن بەك كىرالاپ كەتمىگەن. قىممەتقۇ دەپ. كىرالىغان ماشىنىمى فىيات ئېگېا. ئۇندىن كېيىن 13 مىڭ كىلومېتىرنى مېڭىپتىكەن تېخى ماشىنا. چىستى ماشىنا ئىكەنتۇق. 150دە، 160تا بېسىپ بېرىپ كەلدۇق بارغان يەرگە ماچۇ. ماڭىدىكەن يەنە دەسسەكلام. ئۇندىن كېيىن دىزېل ماشىنا كىرالىغان. ئىشقىلىپ مەمنۇن قالدىم، يەنى رازى بولۇپ كەتتىم. ئۇيغۇرلاردا كۈندە 15 قېتىم تېلېفون قىلىپ نېمە قىلمىدى، ئاۋارە قىلمىدى. نەگە باردىڭىز، نەدە كەلدىڭىز دەپ. ئۇندىن كېيىن ماشىنا كەلگەندە شۇنداق قارايدىكەن، شۇ ئۇيغۇرلاردەك ئېلىۋالغان ۋىدېئولىرىغا ئادەمنىڭ كۆزىنىڭ ئالدىدا كۆزگە تىقىپ تۇرۇپ، ھەممە يەرگە قاراپ سىلاپ بىردىنچۇ. ھېلىقى ئىش كۆرمىگەن ئادەمدەك جىق ئادەمنىڭ ئىچىنى پۇشۇرۇۋەتكەنتى مېنىڭ ئۇيغۇرلارنىڭكى. خېلى دىلىكاللا ئادەم بولاتتى بىزنىڭكى. مەرد مۇندا. يۇرتداش چىققان ئادەمنىڭ جىقى پىتنە قىلاپ قالاتتىكەنچۇ. شۇڭا ھېلىقى كىرالىمىدىم يەنە ئۇيغۇرلاردىن. يېقىن يورۇق تونۇش بىلىشلەر بارتى، ئۇلارنىمۇ خىجىل قىلماي دەپ كۆپىنچىسىگە جىقىغا گەپ قىلمىدىم، بولمىسا بالىلار بارتى. شۇ بۇرسادا بولغاندىكىن مەن بۇرسادىنلا ئېلىپ مۇنداق نېمە قىلىپ كەلدۇق. ياخشى ئويناپ كەلدۇق يەنە، ئاللاغا شۈكۈر، ھېچقانداق بىر كۆڭۈلسىزلىك بولمىدى. ئوبدان نېمە قىلىپ پىلانىمىزنى ئىككى-ئۈچ كۈن شۇ بىللە بارغان دوستۇمنىڭ ئۇ يەر بۇ يەر تونۇشلىرى باركەن قەيسەرىدە. نېمىدە ئۇنىڭدىن كېيىن ھېلىقى فەتھىيەدە. نەۋشېھىرلەردىچۇ، ئوتېللاردا قالماي، ئوبدان شۇ تونۇش بىلىشلەرنىڭ ئۆيىدە قالغاندىن كېيىن جىق پۇلمۇ كەتمىدى ئوتېللارغا. ئۈچ-تۆت كۈن، ئىككى-ئۈچ كۈن قاپتىمىز ئوتېلدا. بىلەن چۆگىلەپ نېمە قىلىپ كەلدۇق، چىقىپ چېدىردىمۇ قالغان بولدۇق. ئۇ كۈنى ئالدىراپ قېلىپ سەل چېدىرنىڭ تەييارلىقلىرىنى قىلالماي، بولمىسا مەن ئۈچ-تۆت تال چېدىر بارتتى، ئۇنى نېمە ئالغانتۇق. ئۇرۇندۇق، ئۇ بۇ دېگەندەك. سەل ياخشى ئەتراپلىق ئويلاپ نېمە قىلالماي قالدۇق. بەك ئالدىراپ كېتىپ قېلىپتۇ ۋاقىتتا، باشقا بىر ئىش بولاپ قېلىپ. ئۇلارنى ھېسابقا ئالمىغاندا، يەنى ياخشى نېمە قىلىپ كەلدۇق، شۇ بىر تۈزۈك بىر داغ كامپى قىلالمىغان بولدۇق چېدىردا. يىللاردىكىدەكچۇ، باشقا يىللاردىكىدەك. باشقا يىللاردا بەك ئوبدان كامپ قىلاتتىم مەن يازلاردا. قېنى، ھاۋا بەك سوغۇپ كەتمەي قالسا، ئالدىمىزدىكى ھەپتىلەرگە بىر بالىكەسىر تەرەپكە بېرىپ ئىككى-ئۈچ كۈن كېچىسى قېلىپ كېلىشنى ئويلىشىۋاتىمەن يەنى، ئىنشائاللا. خۇدايىم يەنە نېسىپ قىلسا. ساياھىتىمىز ئاشتا بولدى، ئوبدان بولدى، قېرىنداشلار. ئۇندىن كېيىن كەپ، شۇ كەپلام، ئاشۇ كۈنى كەچلام ماشىنىنى بەردىم چۈشتە. ئاشۇ كۈنى كەچكىلام ماشىنا ئېلىۋالدىم. كېچىسىلام يەنە ئىشقا مېڭىپ كەتتىم چاناققەلە تەرەپلىگە. ئاغىنەمنىڭ ئىككى-ئۈچ كۈن ئىشى باركەن ئىستانبۇلدا. ئۇنى قىلىپ بولامۇ ئىككى-ئۈچ كۈندىن كېيىن گوللاندىيەگە قايتقان بولدى. ئەسلى مېنىڭ ئىككى-ئۈچ كۈن ۋاقتىم بولغان بولسا، شۇ ماشىنىنى ئۇزارتىپ بىر، يەنە ئىككى-ئۈچ كۈن چۆگۈلتۈپ، بۇرسادا بىرەر كۈن، ئىستانبۇلدا ئىككى-ئۈچ كۈن ماشىنا چۆگۈلتۈپ، مۇنداق يول سەپ قويغان بارتتى. ئىچىمدە قېلىپ قالدى سەل شۇ ئىشتىن بەك ئالدىرىدىچۇ. ماشىنىنى بىر ياكاشلاي دەيتتۇق ئەمەسمۇ؟ ئاكاشمۇ شۇ تەتىل پىلانلاپ تۇرۇپتىكەنچۇ. مەن قىلىۋالاي، مەندىن كېيىن سەن بارغىن دېگەنتىم، مەن بىر ھەپتە ئويناپ كەتكەندىن كېيىن ئۇ چىدىيالماي كەتتى. قاچان كېلىسەن دەپ. بالا-چاقىلار بىلەن باراتتى، ئۇنىمۇ بەك سىقىشتۇرماي دەپ، قانا تامام دەپ. مەن تېزراق تۈگەتكەن بولدۇم ساياھەتنى. ئاشۇنداق قىلىپ ساياھىتىمىزگە ئىشلەپ كەتكىلىم بىر ھەپتىدەك بوپتۇ مانا. ھازىر ئالدىمىزدىن مانا ئوڭ تەرەپكە ئەسكىشەھەر بىلەن ئەنقەرە يولى، بىلەجىك يولىدىن ئايرىلىدىغان. ئوتلۇ كەتسەك يېڭىشەھەرگە، ئۇنىڭدىن كېيىن يېڭىشەھەر ئايروپىلان ئىستانسىسىغا، بىلەجىككە ماڭىمىز، كېتىمىز. ئوڭ تەرەپكە قايرىلساق ئەسكىشەھەر، ئۇنىڭدىن كېيىن ئەنقەرە، مۇشۇنداق كېتىمىز. ئالدىنقى قېتىم ئىشەدىن كەتتۇق، مەسىلەن، ھېلىقى ساياھەتكە ماڭغاندىچۇ. ئوڭ تەرەپتىن ئەنقەرە يولىغا كىرىپ مىشەدىن. ئەنقەرەدىن قەيسەرىگە بېرىپ، قەيسەرىدە بىر كۈن قالغان بوپتىمىز. قەيسەرىنىڭ ھاۋاسى بەك ياقتى ماڭا، لېكىن مۇشۇ ياز ئىسسىقتا ما تۈركلەر نېمە قىلىپ قويدى يا، مېتېئورولوگىيە ئىستانسىسى بەزى ئەييامۇل باھۇر دەپ قاتتىق ئىسسىپ كەتكەن كۈنلەرنىچۇ. ئاشۇنداق كۈنلەر بولۇپ كەتكەندە، ئەگەر مەن ئاشۇ قەيسەرىگە بېرىپ بىر ئاي ئۆي كىرالاپ، ئاشۇ يەردە قېلىپ كېلىشنى بەك پىلان قىلدىم، يەنى ئويلىدىم. يازدا بەك ھاۋا ئىسسىپ كېتىپ قالسا، كېلەر يىللىرىچۇ. ئا يەردە بەك پەيزىكەن چۈنكى ھاۋا. ئەتىگەندىن چىقىپلا بىر ئېنېرگىيە كەلدى ماڭا. يۈگۈرگۈم كېلىپ خۇدى تۇرالماي قالدىم. ئەتىگەن چىقىپ مەن بىر چۆگىلىپ، 3-4 كىلومېتىر مېڭىپ كەلدىم يەنە. ئۇ ئەتراپنىچۇ. ھاۋاسىنى بەك ياقتۇردۇم قەيسەرىنىڭكى. يازلىق ھاۋاسىنى. ئىسسىپ كەتكەن ھاۋادا. بىر خىل سالقىن. يازدا ئىنشائاللا، خۇدايىم نېسىپ قىلسا، كېلەر يىللىرى بولۇپ قالسام. خۇدايىم ئۆمۈر بەرسە دەپچۇ. ئاشۇ قەيسەرى تەرەپلىرىگە بېرىپ بىرەر ئىككى ئاي تۇرۇپ. ئۇنىڭدىن كېيىن بىز بارغان ئۆيدىكى ئاكاش قوي كەستى. ئۇ قوينىڭ نېمىسىنى بەك ئەرزانكەن، گۆشى. كىلوسى 300 كويدىن چۈشۈپتۇ. 25 كىلو قوزىكەن يەنى. پاقلانكەن. 25 كىلو كېلىدىغان پاقلاننى 9000غا بەردى. ھېسابلاپ باقسام، شۇ 300 نەچچىدىن كەپتۇ. بەك ئەرزان ئەمەسمۇ؟ ئىچىم پۇشۇپ، ئۇدۇللام ئۆيگە كەلگەن بولسام، مەن بىر ھەپتىلىك قوي كەستۈرۈپلام كەلگۈم باتتى. ئۇ چۆگىلىدىغان ئاشۇ قالغاندىكىن ئۇ ئىمكانسىز دە ئۆيدە. ئاشۇ يەرگە بېرىپ كېلەر يىلى ئىنشائاللا بىرەر كۈن، بىرەر ئايلىق ئۆي كىرالاپ، ئاشۇ قويدىن بىرەرنى ئېسىپ قويۇپ، كۈندە مانگال قىلىپ ھويلىدا. ئاشۇنداق قىلىشنى پىلان قىلدىم، ئىنشائاللا، خۇدايىم يەتكۈزۈپ قالسا. ھە، ئۇنىڭكى ئىشلەپ كەتتۇق، مانا ئىشلارمۇ يامان ئەمەس. ئالدىنقى قېتىمقىدەك بەك جىددىي ئەمەس ئەمدى. ھازىر خېلى سالقىن، كۈندە بىرەر تال ئىش يا ئىككى تال، ئىككى-ئۈچ تال ئىش بار. بەك ئۇزۇنغا ماڭىدىغان ئىشلار يوق ھازىر. ھەممىمىز راھەتلىدۇق سەل. ما يەردە ئېنىش بار. تېلېفوننى ئوڭ قولۇمغا ئالاي. سول قولۇمغا، ئوڭ قولۇمدا ما روتوردار. نەرسىلەرنى باشقۇرۇپ قىلمىسام. ئوڭ قولۇمغا ئالدىم. سول قولۇمنى بىر قولۇمنى نېمە قىلىپ كۆنەپ قالغاندىكىن، ئوڭ قولۇمغا سەل. قالدىكەن دىرېكسىيون. تېلېفوننى قولۇمدا تۇتۇۋالدىم. ما يوللاردا نېمە يوقچۇ، رادار يوق. تېلېفون تۇتۇلغان نەرسە سەل نېمە قىلىدىغان بولۇپ قاپتىكەن، ساللىنىدىغان. ۋىدېئو ياخشى چىقمايدىكەن قارىسام. كېچىلىك مەنزىرىسى. ما يوللارمۇ ياپيېشىل يوللار دېيەرسىز ئىككى تەرىپى. يېڭى شەھەرنىڭ يوللىرى. يېڭى شەھەرگە توي قىلىپلام، ئەتىسى ئايالىمنى ئېلىپ كەلگەن ماشىنىدا چۆگىلەپ يېڭى شەھەرنى مۇنداق ساكاريا تەرەپلىرىگە سابانجىلىققا بارغاندا. بۇ يەر بەك چىرايلىق يەر جۇمۇ. يېڭى شەھەرمۇ. كۆپتى يۈسۈپنىڭكى فىرمىلىرى مۇشۇ يەردە. ھېلىقى ئايران ئىشلەيدىغان، ھېلىقى گۆشلەرنى نېمە قىلىدىغان، پىششىقلاپ ئىشلەيدىغان، ھېلىقى كۆپتىلىرىنىچۇ. ئاشۇ زاۋۇتى ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يېڭى شەھەردە. بۇرسانىڭكى ئايرودرومى، ئايروپىلان ئىستانسىسى مۇشۇ يېڭى شەھەردە. ئازادە يەرلەر بۇ بەك. مېتال نېمىسى بار، تېخى شارقىراتمىسى بار، بەك چىرايلىق. ئاشۇ يەرگە ئاپارغانتىم ئايالىمنى توي قىلىپ ئەتىسىلا. كۈزدە 10-ئاي توي قىلدۇق ئەمەس، بىز 10-ئاينىڭ 24تە. غازاڭلار يا ساپسېرىق، شۇ شارقىراتمىنىڭ ئالدىدىچۇ، بەك چىرايلىق چىقىپتىكەن رەسىملەر. 10-ئاينىڭ نەيسە، ۋىدېودا دېمەي-دە ئۇ گەپنى. سۆزلەپ قالمىسۇن ھەم ئايالىمغا. ئىنشاللا شۇ ۋاقىتلاردا شەلىگە بىر بېرىپ كەلگۈم بار يەنە. ھەي. ھاۋامۇ خېلى سالقىنلىشىپ قالغىلى تۇرۇپتۇ. ھازىر كۈن پاتقاندىن كېيىنلا بىر سالقىنلىق كېلىدىكەن يەنە. كېچىسى ئازراق توڭىدىغان ۋاقىتلار بولۇپ قالدى، يوتقان بولمىسا. كۈندۈزى ئىسسىق. ھازىر تام ئاشۇ كامپ قىلىدىغان ۋاقتى مۇشۇ چېدىر بىلەنچۇ. ساھىلمۇ ساھىل، تاغمۇ تاغ يۈرۈپ. ئىشلەپ كەتتۇق-دە. ھازىر بىلەجىككە سائەت 8 بولاي دەپتۇ ھازىر. كەچ سائەت. يەنە 1 سائەتلەردە بارىمەن. 9لارغا بارسام، يېرىم سائەت ساقلىسام، 9:30لاردا يولغا چىقسام، 11لەرگە كېلىمەن ئۆيگە. شىركەتكە بارىمەن. 11لەرگە بارسام، 1 سائەت بوشلۇق، 12لەرگە شۇ ئۆيگە بارغۇدەكمەن. شۇ مۇشتا ئىشلار، قېرىنداشلار، بۇ بەزى كېچىسى، كېچىگە قېلىپ قالىمىز، بەزى بۇرۇن تۈگەيدۇ ئىشلار. تۈنۈگۈن بەك بۇرۇن تۈگىدى، مەسىلەن، سائەت 6لارغا ماشىنا تۈگىگەنتى. 6لارغا ئۆتتۈم. بۈگۈن مەن تامام دەپ قالدىم-دە، ئازراق كىلومېتىر ماڭاي دەپ، كىلومېتىر قىلاي دەپ. ما يەرلەر مارماراجىك دەپ قويدى ما يەرلەرنى. يەنى شەھەرگە بېرىپ بارغۇچە. ئوڭ تەرەپتىلا نېمىسى باركەن، تاختاي، مارماراجىك دەيدۇ. پۇشايمان كېتە قېلىپ قالدى. ۋىدېئو چىرايلىق چىقىپ كېتىپتۇ جۇمۇ. كونا تېلېفونۇممۇ چىرايلىق ئەپ قويىدىكەن، خېلى كەچلىك نېمىسى ياخشىكەن. سامسۇڭ A71. 5 يىل بوپتۇ بۇ تېلېفوننى ئىشلىتىۋاتقىلى ماڭا. بەرگەن پۇلۇمغا ئېغىر رازى بولۇپ كەتتىم يەنە. ئىشلەپ كەتتى، ئوبدان ئىشلەپ كەتتى يەنە. بەزى تاقىلىپ قالسىمۇ ئېچىپ ئىشلىتىپتىمچۇ. بۇرۇن بەك مودېل قوغۇشتۇق ۋەتەندىكى ۋاقىتلاردا. مىسىرغا چىققاندىن كېيىن ئۇ ئىشلارغا بىر سۇنۇۋەردۇق. تېخى خەقنىڭ تېلېفونلىرىنى چاقىلىتىدىغاندىكىن، مەن مانا بىر تېلېفون ئەپ بولاپ قورقاپ، 650 دوللارغا ئالغان تېلېفونۇمنى 3 كۈن بولغاندا خەقنىڭ تېلېفونى ئوغرىلاپتۇ دەپ قورقاپ، 580 دوللارغا ساتتىم. 3 كۈندىن كېيىنلا 50-60 دوللار زىيىنىغا بېرىۋەتكەنتىم، قورقاپ تېلېفون ئوغرىلىدىكەن دەپ. ئەمما بىر ئايفوننى 1450 دوللارغا ئېلىپ، يەنە كونىراقتىن بىر ئۇنى ئىشلىتىپ كەتتىم. تۈركىيەگە كېلىپ، ئۇمۇ بىر نېمە قىلىپ قېلىپ، ئالغان ئادەمدىن ئايدىسىنى سورالماپتىكەنمەن، ئايدى چۈشۈپ قېلىپ، ئاچالماي ئۇنى تاشلىۋېتىپ، شۇ ما تېلېفوننى ئەپ قالغانتىم. ئىشلىتىپ كەتتۇق مانا. ھاجىتىمىزدىن چىقسا بولغاندىكىن ھازىر بەك بىر نېمە قىلىپ. شاتاپاتقا كېرەك بولمىغاندىكىن دەپ. كۆز ياشىم تۆكۈلگەندە. ھازىر 20 مىنۇت بولاي دەپتۇ. ۋىدېئونى توختىتىپ تۇراي، قېرىنداشلار. يەنە ما كېسىپ ئۈزۈپ كېتىپ قېلىشى مۇمكىن، چۈنكى بەك ئىچىدە بىر نەرسىلەر جىق. يا يۇغۇم كەلمەيدۇ كۆپىنى. قېلىپ قالسىمۇ ئەسلىمە بولاپ دەپچۇ. مانى نېمىگە يۇتۇبقا چىقىرىۋېتىپ، بۇنى يۇيۇۋېتىپ، ھەم بۇنىڭ ئورنىغا ئاشتا ئېلىۋالىپتىمەنچۇ، ئادەتتە ۋىدېئونى. شۇ 20 مىنۇت، 25 مىنۇت ئەتراپىدا. ئۇنداق بولغاندىن كېيىن ھېلىقى نېمە قىلىپ قالمىسۇن دەپ بەزى گەپ قىلىپ تۇرسام كېسىلىپ كېتىپ قالسا بەك كۆڭلۈم يېرىم بولىدىكەنچۇ، ئاللاغا ئامانەت دېيەلمىسەم ۋىدېئونىڭ ئاخىرىدا. ئىككى-ئۈچ قېتىم ئاشتا بولۇپ، ئالدىنقى قېتىم بالىكەسىر تەرەپكە ماڭغاندىن بەك چىرايلىق يوللار باركەن. ئاشۇ يەردىن ئۆتكەندە شۇ يولنى تارتىپ، گەپ قىلىپ مېڭىپ، يولدا ئۈزۈلۈپ كېتىپ قالدى ۋاقىتتىمۇ. بەك ئىچىم پۇشۇپ شۇ. ۋاقىتتىمۇ ئۇ ۋىدېئونىمۇ يۈكلىمىدىم، يېرىم قالدى دەپ. مانى بىر چىقىرىپ قوياي، ئۇزۇن بوپتۇ چۈنكى. ۋىدېئو تارتمىغىلى. مايتىم 6-ئاينىڭ ئاپتېكىدەك يوقاپ كەتتىغۇ دېمەڭلار. يەنە ئارىدا ئەھۋاللىشىپ، دىدارلىشىپ نېمە قىلىمىزغۇ؟ ئۆزۈڭلارنى ئاسراڭلار، قېرىنداشلار. سالامەتلىكىڭلارنى. يەنە كۆرۈشكىچە ئاللاغا ئامانەت.